براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم إن الله غفور رحيم وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن الله يحب المتقين كيف وإن يظهروا عليكم لا يرقبوا فيكم إلا ولا ذمة يرضونكم بأفواههم وتأبى قلوبهم وأكثرهم فاسقون اشتروا بآيات الله ثمنا قليلا فصدوا عن سبيله إنهم ساء ما كانوا يعملون لا يرقبون في مؤمن إلا ولا ذمة وأولئك هم المعتدون فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة أتخشونهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشف صدور قوم مؤمنين ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون
ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم يا أيها الذين آمنوا لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان ومن يتولهم منكم فأولئك هم الظالمون قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين ثم يتوب الله من بعد ذلك على من يشاء والله غفور رحيم يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون
اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون عفى الله عنك لم أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين
لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين. إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون. ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين. لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم والله عليم بالظالمين. لقد ابتغوا الفتنة من قبل وقلبوا لك الأمور حتى جاء الحق وظهر أمر الله وهم كارهون. ومنهم من يقول ائذن لي ولا تفتني ألا في الفتنة سقطوا وإن جهنم لمحيطة بالكافرين. إن تصبك حسنة تسؤهم وإن تصبك مصيبة يقولوا قد أخذنا أمرنا من قبل ويتولوا وهم فرحون. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا معكم متربصون. قل أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم إنكم كنتم قوما فاسقين. وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون. فلا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. ويحلفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرقون. لو يجدون ملجأ أو مغارات أو مدخلا لولوا إليه وهم يجمحون. ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها رضوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون. ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم.
يحلفون بالله لكم ليرضوكم والله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين ألم يعلموا أنه من يحادد الله ورسوله فأن له نار جهنم خالدا فيها ذلك الخزي العظيم يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما تحذرون ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم إن نعف عن طائفة منكم نعذب طائفة بأنهم كانوا مجرمين المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم كالذين من قبلكم كانوا أشد منكم قوة وأكثر أموالا وأولادا فاستمتعوا فاستمتعتم بخلاقكم كما استمتع الذين من قبلكم بخلاقهم وخضتم كالذي خاضوا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك هم الخاسرون ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير ومنهم من عاهد الله لئن آتانا من
فضله لنصدقن ولنكونن من الصالحين فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون ولا تعجبك أموالهم وأولادهم إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون وإذا أنزلت سورة أن آمنوا بالله وجاهدوا مع رسوله استأذنك أولو الطول منهم وقالوا ذرنا نكن مع القاعدين رضوا بأن يكونوا مع الخوالف وطبع على قلوبهم فهم لا يفقهون لكن الرسول والذين آمنوا معه جاهدوا بأموالهم وأنفسهم وأولئك لهم الخيرات وأولئك هم المفلحون أعد الله لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم وقعد الذين كذبوا الله ورسوله سيصيب الذين كفروا منهم عذاب أليم ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون
إنما السبيل على الذين يستأذنونك وهم أغنياء رضوا بأن يكونوا مع الخوالف وطبع الله على قلوبهم فهم لا يعلمون صدق الله العظيم. Bismillahirrahmanirrahim. Surah At-Taubah. Dalam surah ini banyak sekali uraian tentang taubat. Ada uraian tentang 3 orang sahabat Nabi yang bertaubat dan diterima taubatnya oleh Allah Subhanahu wa taala, dan itu kisahnya diabadikan dalam surah ini. Surah ini dimulai dengan firman Allah, bara'atum minallahi wa rasulihi ilal ladzina ahadtum minal musyrikin. Menarik bahwa satu-satunya surah dalam Al-Quran yang tidak dimulai dengan basmalah adalah surah ini. Berbeda-beda pendapat ulama mengapa surah ini tidak dimulai dengan basmalah. Ada yang berkata bahwa sebenarnya surah ini adalah bagian dari surah yang lalu, dan itu berarti surah At-Taubah adalah bagian dari surah Al-Anfal. Ada lagi yang berkata pernyataan Allah tentang putusnya hubungan Allah dan Rasulnya dengan orang-orang musyrik merupakan pengumuman perang terhadap mereka, dan ini mengandung arti bahwa ketika itu mereka tidak wajar untuk mendapat rahmat dari Allah Subhanahu wa taala, dan ketika itu basmalah tidak dicantumkan pada awalnya untuk mengisyaratkan hal tersebut. Betapapun pada bulan Ramadan tahun ke-9 Nabi melakukan perjalanan ke Tabuk. Ada kegiatan yang datang dari kaum musyrik dan orang-orang munafik yang mengikat perjanjian dengan Nabi itu. Dengan turunnya ayat ini, maka terjadilah pemutusan hubungan dan pembatalan perjanjian itu. Mereka diberi kesempatan selama 4 bulan untuk berkeliaran di permukaan bumi. Tetapi setelah itu mereka dilarang untuk berkunjung ke Mekah, ke kota suci. Inilah dalam ayat 3 dikatakan, inilah satu permakluman dari Allah dan Rasulnya kepada umat manusia pada hari Haji Akbar. Haji Akbar yang dimaksud di sini adalah tanggal 9 atau 10 Zulhijjah. Haji Akbar dalam istilah Al-Quran tidak seperti yang difahami oleh masyarakat, yaitu haji yang wukufnya jatuh pada hari Jumat. Haji Akbar adalah haji itu sendiri, sedangkan umrah dinamai dengan haji asghar, haji kecil. Pada tanggal 9 atau 10 Zulhijjah itu Allah mengumandangkan ayat ini. Ayat ini turun di Madinah, dan Rasul Shallallahu Alaihi Wasallam memerintahkan Sayyidina Ali menyusul Sayyidina Abu Bakar yang ketika itu menjadi Amirul Hajj. Sayyidina Ali menyampaikan pada Sayyidina Abu Bakar bahwa aku diperintahkan oleh Rasul menyampaikan ayat-ayat ini, pengumuman pemutusan hubungan dengan mereka yang bermaksud mengkhianati Rasul, dan pengumuman tentang tidak wajarnya kaum musyrikin masuk ke Masjidil Haram sejak tahun itu. Namun demikian pada ayat 6 ada pernyataan bahwa jika seseorang di antara orang musyrik itu meminta perlindungan kepadamu, maka lindungilah ia supaya ia sempat mendengar firman Allah, kemudian antarlah ia ke tempat yang aman baginya. Demikian itu disebabkan karena mereka kaum yang tidak mengetahui. Ayat ini memerintahkan memberi perlindungan kepada siapapun yang meminta perlindungan kepada kaum muslimin, tanpa melihat ajaran, agama, suku, atau pandangannya. Siapapun yang meminta perlindungan, lindungi dia. Bahkan bukan hanya itu, antar dia, lindungi dia sampai ke tempat yang aman dia berada. Dengan demikian, setiap orang yang memasuki wilayah negeri Islam hendaknya memberi perlindungan kepada siapapun yang datang mengunjungi kota itu atau wilayah itu, apapun agamanya,
walaupun musyrik, dan kemudian berikan dia perlindungan sampai ke tempat yang aman baginya. Itu pesan ayat 6 surah Taubah ini. Dalam ayat 18 Allah menguraikan sifat-sifat siapa yang wajar memakmurkan masjid, yaitu siapa yang percaya pada Allah dan Rasulnya, yang melaksanakan salat secara bersinambung dan sesuai dengan rukun sunnah-sunnahnya, yang menunaikan zakat, dan yang tidak takut kecuali kepada Allah Subhanahu wa Ta'ala. Tidak takut kecuali kepada Allah dalam arti apabila ada dua ketakutan yang dihadapinya, maka dia lebih memilih takut kepada Allah. Bukan berarti tidak takut kepada selain Allah sama sekali. Setiap orang bisa takut kepada singa, bisa takut kepada bahaya, dan lain-lain sebagainya. Tetapi kalau diperhadapkan dua ketakutan itu, maka dia memilih takut kepada Allah Subhanahu wa Ta'ala. Itu maksud firman-firman Allah tersebut. Hal lain yang baik kita garis bawahi di dalam surah Taubah ini adalah firman Allah dalam ayat 43. Di sini antara lain dikatakan, وَالَّذِينَ يَكْنِزُونَ الذَّهَبَ وَالْفِضَّةَ وَلَا يُنْفِقُونَهَا فِي سَبِيلِ اللَّهِ فَبَشِّرْهُم بِعَذَابٍ أَلِيمٍ. Orang-orang yang menyimpan emas dan perak, yakni menyimpan harta benda, apapun harta itu, maka dan tidak menafkahkannya di jalan Allah, maka beritahulah kepada mereka bahwa mereka akan mendapat siksa yang pedih. Ayat ini bukan berarti bahwa seseorang dilarang menabung. Ayat ini melarang menumpuk harta, tetapi dengan syarat tidak menafkahkannya di jalan Allah. Seorang yang menabung, tapi dalam saat yang sama memberi fungsi sosial bagi harta bendanya, mengeluarkan zakat, membantu siapa yang wajar dibantu, maka mereka itu kalau menabung, menyimpannya, tidaklah termasuk dalam kelompok yang diancam oleh ayat-ayat ini. Ancaman ayat ini menyatakan dipanaskan emas dan perak itu dalam neraka jahanam, lalu dibakar dengannya dahi mereka, lambung dan punggung mereka. Dahi mereka yang sombong, angkuh, enggan membantu, lambung mereka yang hanya menerima apa yang mereka tabung itu, apa yang mereka sisakan itu untuk keperluan diri mereka. Itulah yang akan dipanaskan di hari kemudian. Demikian juga punggungnya yang tidak menoleh kepada siapa yang membutuhkan. Demikian ancaman ayat 34 dan 35 ini. Sekian banyak uraian setelah itu menguraikan tentang perang Tabuk. Dalam ayat 60 Allah kembali berbicara tentang fungsi sosial harta, dan dalam hal ini adalah mengeluarkan zakat. Ayat 60 menyatakan, innamas shadaqatu lil fuqara'i wal masakin wal 'amilina 'alaiha wal mu'allafati qulubuhum wa fil riqabi wal ghamirina wa fi sabilillahi wa bis sabil. Ayat ini menggunakan kata sedekah untuk menunjuk ke zakat. Penggunaan kata sedekah untuk menunjuk ke zakat mengandung arti bahwa apa yang dikeluarkan itu harus benar-benar sedekah, sidq, tulus, benar adanya. Ketulusan ini dituntut dalam menafkahkan harta. Kelompok-kelompok yang disebut di sini ada 8 kelompok. Imam Malik berpendapat bahwa tidak harus ke-8 kelompok itu yang mendapatkannya. Sebagian ulama berkata ke-8 kelompok itulah yang diberikan. Ada juga yang berkata 3 di antara 8 kelompok yang disebut ini sudah cukup untuk diberikan. Yang diberikan kepada fakir miskin dan yang mengelola harta itu serta yang dijinakkan hatinya itu diberikan sebagai milik pribadi masing-masing. Sedangkan yang untuk di jalan Allah, untuk ibnus sabil, untuk orang-orang yang membutuhkan secara umum, termasuk anak-anak jalanan, termasuk untuk perjuangan agama, maka itu ditempatkan dalam suatu wadah sebagaimana diisyaratkan oleh firman-Nya,
wa fi sabilillah, di dalam wadah sabil Allah, wa fir riqab, dalam memerdekakan hamba atau mendukung pejuang-pejuang kebenaran. Itulah yang dipesankan oleh ayat 60 surah At-Taubah. Hal lain yang wajar untuk digarisbawahi adalah ayat 84. Wala tusalli ala ahadin minhum mata abada wala taqum ala qabrihi innahum kafaru billahi wa rasulih. Ayat ini turun berkenaan dengan seorang munafik yang jelas-jelas senang untuk mengganggu, mengejek kaum muslimin. Dia adalah Abdullah bin Ubay. Ketika meninggalnya, karena dia adalah seorang ayah dari seorang sahabat Nabi yang demikian taat, kendati ayahnya sangat-sangat durhaka, Rasul Shallallahu Alaihi Wasallam bermaksud salat untuk yang bersangkutan. Ayat ini turun memberikan peringatan. Janganlah kamu sekali-kali menyembahyangkan jenazah seorang yang mati di antara mereka seperti Abdullah bin Ubay itu. Ayat ini melarang mendoakan mereka dan melarang untuk berdiri di kuburnya. Sementara ulama berkata berdiri di kuburnya saat dia dimakamkan. Tapi ulama-ulama kontemporer memahaminya dalam arti kata berdiri sebagai penghormatan pada sikap-sikapnya. Tetapi berdiri di hadapan seorang dengan menilainya sebagai manusia yang juga mempunyai jiwa, itu tidak terlarang dalam ajaran agama. Karena itu pula suatu ketika ada satu jenazah yang diantar di hadapan Rasul. Rasul kemudian berdiri. Ketika sahabat-sahabat beliau bertanya mengapa berdiri, beliau menjawab, bukankah dia juga manusia? Itulah yang hendaknya difahami dari ayat 84. Akhirnya pada surah At-Taubah ini ditutup dengan kecaman kepada orang-orang yang meminta izin tanpa alasan yang benar untuk tidak ikut berperang. Ayat-ayat ini mengatakan bahwa memang yang lemah, yang sakit, yang tidak memiliki kemampuan untuk turut berperang tidak akan dikecam oleh Allah, tetapi yang dikecamnya adalah orang-orang yang meminta izin padahal mereka itu mampu.